السلام عليكم ورحمة الله وبركاته. النهاردة إن شاء الله هنتكلم عن الكومبليت هيلث هيستوري. والكومبليت هيلث هيستوري this is the first step of assessment، ودايما زي ما تعودنا النيرسينج بروسيس started by assessment formulation of nursing diagnosis plan of care intervention and implementation. فالكومبليت هيلث هيستوري this is the first step of assessment. What about objectives of this lecture? At the end of this lecture, the student will be able to identify purpose of obtaining a patient's health history, why collect data about my patient, discuss the importance of health history, define health history, differentiate between complete versus focused health history, identify major component of health history, obtain a health history, and finally document this health history. This is the outline, introduction, definition, importance, phases, guidelines, types, component. طيب. زي ما قلنا في الأول إن الهيلث هيستوري health history is an excellent way to begin assessment process because it lay groundwork for identifying patient's problem and provide focus for physical examination. That this is an excellent way. طريقة حلوة قوي، ممتازة جدا. Okay. To begin assessment. يبقى أول step to begin assessment of my patient through data collection. Okay. Why? To identify the patient's problem. عشان ابدا احدد البيشنس بروبلم. ها وايه تاني؟ ده بيديني فوكس ديورنج الفيزيكال اكزامينيشن. ولو جينا بصينا على النيرسينج بروسيس، ذيس از ا فريم ورك فور نيرس اوكي ديورنج بروفايد الكير اوف بيشنس. فيرست ستيب اسسمنت، فيرست ستيب اسسمنت، جذر انفورميشن اباوت ماي بيشنس كونديشن. وهاو تو جذر ذيس information through two components, health history and physical examination. بعد ما بأسس ال patient وبكولكت ال data about my patient, formulate a nursing diagnosis. What do you mean by nursing diagnosis? Patient's problems. Okay, then after identifying the patient's problems, must be developed plan of care. احط الجولز بتاعي، احط how to provide the care for this patient او what about nursing care must be provided for this patient. Then implement this. After implementation and during implementation must be evaluate the intervention process. Then again may be return again for assessment step. يبقى إذن هي this is a continuous process started by assessment and ended by assessment and maybe with each component diagnose plan implementation evaluation maybe use the assessment. Okay. يبقى إذن ده الفريم ورك دايما بتاعنا as a nurse. Okay. Start by assessment. و how to collect the data through health history and physical examination techniques. والنهارده هنتكلم in details عن ال health history. Okay. طيب. What about means by health history? Systematic collection of subjective data which is stated with patient and objective data which observed by the nurse. Subjective data as stated by patient. يعني إذا الكلام اللي ال patient بيقول. و objective data as observed by the nurse. Just observation. Without any performing any procedure. يبقى الهيلث هيستوري بيعتمد فقط على اللي البيشن بيقوله وعلى اللي النيرس بتوبزرف. اوكي؟ وفي الاول هو سيستماتيك داتا كولكشن، يعني ستيب باي ستيب. اوكي؟ حاجه اورجنايزد. طيب، وات اباوت امبورتنس اوف هيلث هيستوري؟ ليه انا باخد الهيلث هيستوري؟ Okay. أول حاجة ويمكن دي من ضمن الحاجات المهمة it is very important for relation between patient and practitioner or nurse. Develop rapport between patient and practitioner. Therapeutic communication. Emotional relationship between patient and nurse. Okay. الرابور هنا حاجة therapeutic.
ريليشن اوكي تو ريليف الستريس والانكزايتي which may be interfere ايه during الداتا كوليكشن اوكي. يعني هنا العلاقه اللي انا بعملها مع البيشنت عن طريق ان انا بكولكت داتا، بساله بعض الكويشنز ريليتد تو هيز بايوجرافيكال داتا، شيف كومبلين، باست هيستوري، لايف ستايل، فاميلي هيستوري اند سو اون اوكي. during this data collection must be corporate health teaching with this data collection. يعني انا كمان مش مجرد بكولكت داتا وفل ستوب، لا ده انا كمان بديله health teaching، health promotion، how to improve his health، how to provide the care for himself. بكومنت على الداتا اللي انا بجمعها منه، وبالتالي بيحس ان في interaction. So the first importance of health history rapport between patient and practitioners. Another importance, give pictures of patient as a whole, strengths and weaknesses. بيديني overall health status about my patient. يا ترى شكله ايه؟ weak, fatigued, exhausted, complain from difficulty of breathing, complain from abdominal pain, and so on. What about overall health of this patient? Then all this data may be guided during the physical assessment or focused during the physical assessment. طبعا من خلال الهيلث هيستوري هبقى عارف ايه الكومبلين وايه البروبلمز، وبالتالي during performing of physical assessment must be focused on a specific problem. Then what about importance الهيلث هيستوري بيدي بي assess me during the formulation of nursing diagnosis. Nursing diagnosis through health history, at least 80% of information needed for diagnosis started by health history. يعني حوالي 80% من الدايجنوزس انا بقدر اكولكت this data through health history. Okay. Then formulate a plan of care, then implement, then evaluation. So if this step assessment okay inaccurate, all steps become inaccurate. Okay, يبقى لازم نتأكد ان الستيب دي صحيحة, accurate, okay, valid, safe, okay, correct, عشان بعديها ببني عليها diagnosis, plan of care, intervention, and then finally evaluation. فلو الستيب الأولانية inaccurate and incorrect, all phases become inaccurate and incorrect. What about phases of nurse health history? Okay, our phase interview phase, okay, then recording phase. So the recording phase at the end of interview, not during. ليه؟ عشان I listen carefully to my patient, I maintain eye contact, I provide attention to my patient. اوكي okay. عشان نعمل الرابور اللي احنا بنتكلم عليه عايزين نحسس البيشن انه ان انا listen to the patients carefully, give full attention, okay, eye contact with my patient, مش قاعد بعمل recording for the data. طب ها افرض انا بنسى بعض الايتيمز، maybe take a notes during a interview phase. What about guidelines? ايه الحاجات اللي must be considered during data collection or during health history؟ بالنسبه لل environment, private, comfortable, quiet. Private, keep the privacy for my patient to reveal all information. Okay, يعني ما ينفعش ان انا يبقى قاعد في مكان دوشه والناس سامعاني وهقول ممكن بقول حاجات confidential about myself، فمش هينفع. Comfortable يبقى قاعد مرتاح. Okay, quiet environment عشان نقدر نكونسنتريت ونلسن واسك كويشنز. Comfortable هنا كمان بس مش في الكوايت انفايرمنت، لا ده الكومفورتابيلتي كمان في التمبريتشر، ما ينفعش ان تبقى فيري هوت او فيري هاي. ها ستارت الانترفيو باي انتروديوس يور سيلف. اوكي ها جريت البيشنت ابروبريت ان فريندلي ريلاكسد مانر. Also don't never forget patient's name. ما انساش ان انا ابقى عارف اسمه ودايما بردده عشان كل ده بيحسسه بالثقه فيا، لكن لو على طول انا ناسي اسمه
انت ناسي اسمي، طب هتفتكر الداتا اللي انا قايلها ازاي؟ اوكي، الكونفيدنشاليتي اند ريسبكت فور بيشنت بريفاسي، لو بيقول لي حاجه معينه ماست بي كيب كونفيدنشال اند ريسبكت اوف ماي بيشنتس. اوكي، then what else about guidelines allow the patient to state the problems the expectation for the interview. طبعا انا لما بقدم نفسي وبقول له ان انا طالب من كليه تمريض جامعه القاهره، يبقى اذا ايه؟ بقول له انت متوقع ايه؟ انا هبقى معاك النهارده، هناخد بعض الداتا منك او هاخد بعض المعلومات منك، ونحدد مشاكلنا ايه ونحاول نحلها مع بعض. انت متوقع ايه؟ ايه مشاكلك؟ اوكي، يبقى هنا allow the patient to state the problems and expectation. Orient the patient about the structure and purpose and expectation of health history. انت متوقع منه ايه ال health history ده؟ اوكي، what about component of health history؟ okay. يعني معناها ايه؟ explain the procedure to my patient. Also, if the patient complain from any mental status, anxiety, irritation, depression, must be considered this. Okay, and maybe start by psychological status before a process in other component. Communicate and negotiate the priorities with the patient. ممكن البيشن يحب يبدأ من نقطة تانية، من الباست هيستوري، من الفاميلي هيستوري، من اللايف ستايل and so on. Okay, فcommunicate and negotiate the priorities with your patient. Listen more than talk، وهو ده اللي زي ما اتفقنا مع الاي كونتاكت. اوكي، هو ده اللي هيخلق الرابور بين البيشنت اند براكتيشنر. اوبزرف النون فيربال كوميونيكيشن، بادي لانجوج، فويس تون، ابييرنس. اوكي، عشان اخد بالي مي بي ذس ريفيل انفورميشن اند اسك البيشنت اباوت ذس. اوكي، ها، ريفيو الانفورميشن اباوت باست هيلث هيستوري بيفور ستارتنج الانترفيو. والباست هيستوري ات از فيري امبورتنت فور ماي بيشنتس تو ستارت فروم باست هيستوري. باست هيستوري مي بي main risk factors and main causes for chief complaint. ممكن هي يكون أساسها، ممكن يكون complication من الدايابيتس، من الهايبرتنشن and so on. يبقى must be review information about past history before starting the interview. A balance between allow the patient to talk in any structured manner and need to structure requested information. Structure requested information هي دي اللي انا ببقى عايزاه، عايزاه يقول لي what about chief complaint، مشكلته الرئيسيه ايه؟ الهيستوري بتاعها بدأ ازاي؟ والفريكونسي بتاعها وعمل ايه؟ اوكي، اساله عن الباست هيستوري، عن الفاميلي هيستوري، فكل الكومبوننت بتاع الهيلث هيستوري بعتبرها structure requested information، حاجه متنظمه ومترتبه. طيب what about an structure؟ ايه الان structure؟ اقصد بيه ايه؟ ان البيشن الى حد ما يحيد شويه عن الكومبوننت اللي انا بتكلم فيها ويتكلم في حاجه تانية. فور اكزامبل، مثلا وانا بكلمه عن الشيف كومبلين، انت بتشتكي من ايه؟ يقول لك الم في صدري. طيب ها، بعد كده ابدا اساله طيب الالم في صدرك ده بدا ازاي؟ يقول لي مثلا امبارح بالليل بعد ما رجعت من شغلي، بعد ما رجعت من شغلي زوجتي بلغتني ان مثلا ابني الكبير عايز يتقدم العروسه، العروسه دي مثلا فلانه الفلانيه، وابوها طالب وشارط كذا وكذا، والولد لازم، ويبدا يدخلني في سوشيال اور فاميلي بروبلمز. اوكي، ويحكي. اوكي، طبعا انا لازم يا اولاد اسيبه يتكلم، لان الكلام اللي هو هيقوله بيريليف التنشن والانكزايتي، وانا من هنا ابدا اعمل له ايموشنال اند سايكولوجيكال سبورت. ولكن ماست بي كيب البالانس، ممكن يقعد يتكلم ساعه، لا انا محتاج برضو ارجعه للستراكشر ريكويستد انفورميشن. وفي نفس الوقت always exhibit neutral position، دايما اكون معتدل شويه في حكمي. يعني مثلا لو عمال بيشتكي من زوجته ما اقولوش دي فعلا وحشه و و و الى اخره، لا، يبقى ساعتها اهديه واكون neutral. اوكي، ما بينه وما بين زوجته، ليه؟ عشان انا هابزورب الانكزايتي والتنشن، مش هحمله من اسرته ومن زوجته. ها، What else about guidelines? Clarify patient definition, terms and descriptors. طبعا according to the difference في الكالتشرز، البيشنت ده ممكن يستعمل ترمونولوجي مثلا انا هنا ما اعرفهاش،
اوكي طيب هي ماست بي كلاريفاي، يعني مثلا ممكن يقول لي وانا بساله عن الشيف كومبلين يقول لي وانا ماشي على الرياح جيت اقلع خلجاتي لقيت الدحرج بيلف عليا، ها اساله ايه الرياح ده؟ يقول لي الترعه الصغيره اللي في بلدنا، ها اقلع خلجاتي اقلع هدومي، ها لقيت الدحرج بيلف عليا اللي هو قلبه بينبض بشده. يبقى اذا هنا ماست بي كلاريفاي، ما خدش الكلام واعمل له انتربريتيشن في دماغه ويمكن الانتربريتيشن خطأ. What else about guidelines? Try to see things from patient point of view. اشوف الحاجه من منظور البيشنت، لا استخف بيها ولا اكسجريت، اوكي؟ ولكن ايه احط نفسي مكان البيشنت. What about questions in interview? Must be asked only one question at time. Avoid yes no questions. بالذات when detailed information is desired ال questions بتاعتي تبقى simple clear avoid the medical term open leading interrupting direct questions and summarize. ونقطة ال summarization it is very important to end the interview by summarization about the health history. ليه؟ لأن احنا اتفقنا بعد ال health history هformulate the nursing diagnosis. اوكي يبقى اذا الفورميوليشن ده لازم البيشن يبقى اورينتد وانا طلعت ببروبلمز فعلا هي اللي موجوده بعمل له سمري واقول وافهمه بقى هل انا فهمت صح وكولكت داتا صح وعملت فورميوليشن فور نيرسنج دايجنوزيس اكوريت وكوريكت ولا لا. يقول لي لا انا ما عنديش ده، طب ما انت قلت كذا اند سو اون. يبقى في النهايه ماست بي سامرايز all information related to my patient. زي ما اتفقنا write adequate notes for recording والrecording at the end of interview after finishing of interview. يبقى دي guidelines must be considered during data collection from my patient. What about types of health history? Complete, interval, problem, focus. Complete يعني ايه؟ taken an initial visit to health care facility. أول ما بكونتاكت مع البيشن وبيبقى admitted to my hospital must be complete, collect complete health history. ولكن according to patient's conditions. فلو البيشن مثلا في emergency situation مش هقعد أسأله اسمك وسنك وعنوانك، لأ ساعتها هكونسنتريت على ال A B C D E approach الايرواي البريزنج السيركيوليشن الديسابيليتي او نيورولوجيكال ستيتس فور ذيس بيشنت اكسبوز البادي اريا تو ديترماين اف اذر بروبلمز ديفلوبد اور نوت. اوكي وبعد ما الحاله تبقى ستيبل هبدا اخد الكومبليت هيلث هيستوري. الانترفال كولكت الانفورميشن ان فيزيتس following initial database زي حالات مثلا يا اما الفولو اب حالات الديسشارج حالات الـ ongoing assessment. اوكي فطول ما انا ماشي انا بعمل assessment. problem focus يعني بفوكس on specific problems ودي ممكن استعملها مع الكومبليت وممكن استعملها مع الانترفال لان البيشن هيكومبلين من specific problems so must be focused on this specific problems. what about component of health history؟ ايه الكومبوننت بتاعتي؟ biographical data, a reason for seeking a health care provider, history of present health concern, past health history, family health history, lifestyle and health practice profile, finally the seven step review of body system. وتعالوا نشوف كل واحدة ونعرف what about component of each step. أول حاجة biographical data. which include full name, age, sex, occupation, marital status, residence, special habits, telephone number, religious and race, who lives with the patient and identify others. Okay. Full name طبعا عشان ده من ضمن ال main patient identify. How to identify patient through full name. اوكي لان ممكن الاقي اثنين بيشن بنفس الاسم الثنائي والثنائي او ثلاثي فماست بي فول name to able to differentiate this patient and identify this patient from other patient. ال age okay وال age هنا لا ده انا كمان ممكن اعمل estimation وبيزد على ال estimation اشوف هل ال age اللي ال patient هيقوله لي اللي هو chronological age symmetrical with estimated age or not.
البيشنت مي بي ابير مور ذان هيز ايج او ليس ذان هيز ايج، وده بيديني كلو وايفيدنس اباوت ايه؟ اباوت البيشنت ادهيرنس تو ميديكيشن. يعني البيشنت ده لو بيفولو اب مظبوط وبياخد علاجه مظبوط الى حد ما صحته، وبيفولو طبعا ريجيم معين، اكسرسايز، الهيلث بروموشن اند سو اون، واورينتد بالديزيز والكومبليكيشنز بتاعته، وبيحاول يدي لنفسه سيلف كير ريسبونسابيلتي، فده هتبص تلاقيه الى حد ما الايدج بتاعه نوت مور than chronological age. Okay. Six, هلاقي فيه common problems related to each gender. الاكيوبيشن برضه نفس يعني انا مثلا ممكن في الاكيوبيشن هلاقي الدرايفر دايما بيكومبلين من سيرفايكال ديسك، من لو باك بين، من ستون. هلاقي مثلا الناس السيدنتري لايف اللي هم طبيعه شغلهم قاعدين على مكاتب ما بيتحركوش، ممكن يكومبلين برضو من لو باك بين، يكومبلين من ستون، يكومبلين من فارجوس فين اند سو اون. يبقى الاوكيوبيشن ماي بي افكت الناس اللي ممكن يكون طبيعه شغلهم فيها ابخره وادخنه، ممكن ريسبيراتوري بروبلمز اند سو اون. الماريتال ستيتس مع هو ليفز وذ ذيس بيشنت ليه؟ عشان ايدنتيفاي سيجنيفيكانت بيرسونز هو ويل بي ايه educated. انا محتاج ان انا ادي education في حاجات ما ينفعش اديها للبيشن دايركت. ليه؟ مثلا زي النيوتريشن، الدايت. ده انا محتاجه اعرف مين اللي عايش مع البيشن ومين اللي بيبروبير الدايت فور ذيس بيشن. الريزيدنس ممكن برضو هلاقي في ديزيز ريليتد تو ايه ريزيدنس، يعني الناس اللي عايشه في ايجيبت دايما بالهارسيا، السودان هلاقيها الملاريا اند سو اون. سبيشال هابت السموكينج والكحول والمستير والهيستوري. في احيانا السبيشال هابتس يا اولاد بقت من ضمن الاي جي بتاعي، هل انا سموكر الكحوليك اند سو اون. الباست هيستوري برضه بالذات الكرونيك ايلنس زي الدايابيتس والهايبرتنشن بقت من ضمن البايوجرافيكال داتا. اوكي، التليفون نمبر عشان اكوميونيكيت وفولو اب مع البيشنت، وبالذات في الاي هيلث. اوكي، انا محتاجه فولو اب وذ ذس وذ ذس بيشنت افتر ديسشارج. الريليجيوس عشان هاو تو سبورت او بروفايد سايكولوجيكال سبورت فور ذس بيشنت. يبقى البايوجرافيكال داتا لا، وفي مور ذان ذس ايه بايوجرافيكال داتا، ولكن لازم نبقى عارفين ان كل ايتمز احنا بنكولكت اباوت ماي بيشنت بيريليف بيريفيل سبيسيفيك انفورميشن. شايف كومبلين، اوكي، ريزون فور هوسبيتاليزيشن، ريزون فور سيكينج الهيلث كير بروفايدرز. هو البيشنت ده جاي ليه؟ بيشتكي من ايه؟ ولذلك دايما بنقول ستيتمنت ان بيرسونز اون وورد as stated by patient. ها between quotation mark، احطها between quotation mark. اوكي، the exact patient's words بنفس لفظ البيشن. ولذلك لما بنيجي في الفايل بتاعنا في الهوسبيتال بنلاقيها حتى كمان مكتوبه بالعربي. اوكي، قيء دموي، مثلا دم بالبراز، مثلا يقول لك ترجيع دم and so on. يبقى statement as stated by persons own patient's word. Okay, no medical term. Okay, يبقى chest pain for 3 days, shortness of breath for of 1 week duration. طيب الهيستوري، انا اخدت المين complaint، ولكن what about history of this main complaint، او what about history of present illness. Okay, يبقى gather information relevant to chief complaint and patient's problem. طبعا هي include essential relevant data، symptoms of related system، هل كان عنده كف، هل عنده vomiting، هل عنده abdominal pain and so on. ال investigation و treatment، عمل اكس راي، عمل ايكو، عمل lab investigation، اخذ medication. okay, if the patient complain from diabetes and hypertension if present. okay، وكل ده بحطه in form of story كأنها حكاية. كونتين هنا بقى ممكن احط الميديكال تيرم، ولكن ان كرونولوجيكال ايج اكوردنج تو سيكونس بتاعها ذات ازاي اند سو اون انتل ادميشن تو ماي هوسبيتال. الكومبوننت
تايمين، سيفيريتي، سيتنج، اجريفيتنج، ريليفنج فاكتور، اسوشيتد فاكتورز. لو بين هسال على اللوكيشن، على الراديشن، على الكواليتي، على النيتشرز، لو في اي اكسكريتا او اي سكريشن، الاماونت، الكونتنت، الكلر، الكونسيستنسي، الاودر، البيشنت بيرسبشن، هو متوقع الديزيز ده ريليتد تو وات، اوكي اند سو اون. ممكن احيانا بنفكر نفسنا بدل لو انا مش هفتكر التايم والفريكوانسي والسيتنج والحاجات دي، بمشيها بي كيو ار اس تي. بي معناها هو بروفوكاتيف اور بالياتيف، يعني هنا ايه؟ وات اباوت بروفوك اور ريليف ذا سيمتومز، ستريس، انجر، سيرتن فيزيكال بوزيشن اور اذر ثينجز تيرجر ذا سيمتومز. ايه الحاجه اللي خلت الساين والسيمتومز ده يحصل؟ اوكي، كان في ستريس، في انجر اند سو اون. اوكي، وايه الحاجه اللي تعمل وورسن اور ريليف فور ذيس سيمبتومز؟ الكواليتي والكوانتيتي. وات يو مينز باي كواليتي اور كوانتيتي؟ ديسكرايب ذيس بين، فيل لايك، اوكي، فيل لايك ذيس بيشنت ذيس سيمبتومز از بريشر، اوكي، مي بي سكويزنج، مي بي مي بي نايف لايك اند سو اون. الريجن والراديشن، ask the patient where the body does symptoms occur and radiate to other part or other region or not. Severity, describe this. ممكن اديله البين سكيل من 0 to 10 and mark on this a scale. A time, when did the symptoms begin? When the onset, كانت sudden ولا gradual? Okay, and what about symptoms occur? How often does the symptoms occur? How حصلت ازاي؟ And so on, for how long the duration بتاعها كان ايه؟ Okay, يبقى ده برضو about history of present illness. يبقى يا إما according زي ما اتفقنا ال component بتاعتها، لو أنا مش فاكر يبقى هاخدها BQRST عشان أفتكر what about asking the questions، هسأل على ايه؟ اوكي، ودي اهي الستوري، ممكن اكتبها ان فورم اوف ستوري، مش ممكن، ده احنا هنكتبها ان فورم اوف ستوري. اوكي، 1 ويك بيفور ادميشن ذا بيشنت فيل وايل جاردن كات هيز فود ويز ستون. اوكي، باي ذا ايفنينج ذا فود بيكام سويلين اند بيشنت واز انيبل تو ووك. نيكست داي بيشنت اتند الهوسبيتال اند جيف هيم سام اورال انتيبيوتيك. اوكي، هي داز نوت نو ذا نيم، وهنا الاورال انتيبيوتيك ده تريتمنت اللي هو استعمل، no effect on his condition. 2 days prior to admission the foot continued to swell and start to discharge bus. ادي الاكسكريتا. اوكي، هي accompanied sign symptoms there is a high fever and rigors with nausea and vomiting. يبقى انا هنا عملت a complete story about present illness. هي past health history. Why? To identify all major past health problems of this patient. لأن ال past health problems, okay, may be affect chief complaint. ممكن ال patient اللي عنده diabetes وعنده hypertension, okay, may be complicated related to this. بتاع ال hypertension ممكن يجي له hemorrhagic shock, stroke. بتاع diabetes ممكن يحصل له مثلا جنجرين، يحصل له long term of infection and so on. اوكي، يبقى اسال عن الديزيز، عن الاوبريشن، عن الدراجز، عن الالرجي، عن الهوسبيتاليزيشن، عن الالنس ديورنج الشايلد هود which may be affect present illness. اوكي، obstetric history. اوكي، accident and so on. last physical examination date and diagnostic test. يبقى بسال على حاجات كتيره قوي في الباست هيلث هيستوري. الفاميلي هيستوري، ده انا عارف ان في ماني ديزيز may be a genetic, may be transmitted from generation to other generation, and so identify any illness or environmental environmental disease. ده ممكن كمان في ديزيز الكوفيد تي بي according للانفايرمنت which all family live in. اوكي، طيب ايه الديزيز الكومن اللي ممكن البيشنت تو ترانسفير فروم وان جينيريشن تو انذر؟ هارت ديزيز، بلاد بريشر، الستروك، الدايابيتس، البلاد ديسورد، كانسر، ارثرايتس، الرجي، اوبيزيتي، الكحوليزم، السيجا، الكيدني ديزيز، التوبركلوزيس اند سو اون. اوكي، طيب ها
ها الـ6 component of health history, a lifestyle and health practice profile. What do you mean by lifestyle or health and health practice profile؟ ممكن نسميها social history وممكن بسميها functional assessment. بكولكت داتا about ايه؟ about my patient's life. Okay, how this patient aware of healthy versus toxic living pattern, strength and support he has used during management of lifestyle. طب ايه الكومبوننت بتاع اللايف ستايل؟ nutritional habits, activity and exercise pattern, sleep, rest pattern, medication and substance use, social history سواء smoking أو alcohol, social activity, self-concept and self-care responsibility, education and work, psychosocial history, environmental history. All this component included in lifestyle and health practice profile. هناخد برضو hint عن كل component منها. النيوتريشن اهم حاجه في الكومبوننت دي يا اولاد، ان زي ما اتفقنا ان انتجريت الهيلث تيتشنج ويزن داتا كولكشن. يعني بيكلمني عن نيوتريشنال ستيتس، ده ما يمنعش ان انا اكومنت اباوت ذس نيوتريشنال ستيتس اكوردنج تو هيز كونديشنز. ده انا مثلا ما اقول له، مثلا بساله عن نيوتريشنال هيلث هيستوري واقول له ديسكرايب 24 اورز انتيك، what foods you prefer, what foods are eaten and what amount, لو if this patient take snacks or not, okay, الفودز هابتس، الهيلث بروموتنج، اوكي، الليس ديزايربل فود، الفلويد انتيك، اوكي، الاليمينيشن باترن فور ذيس بيشنتس، اوكي. ويجي مثلا وهو بيدسكرايب ال 24 اورز ميل، مثلا لقيته ان هو مثلا بيقول لي مثلا الصبح باكل رغيفين عيش مع بيض مع فول مع طعم and so on. اوكي، ولما اجي اكومبير ذس ويز his disease as a diabetic patient, as a hypertensive patient, as a liver disease. الله، طيب ده الكربوهيدرات عالية وهو diabetic، ده البروتين بياكل بيض وممكن زبادي وممكن جبنة وعنده liver disease. Okay, فmust be a include health teaching within lifestyle. يبقى ساعتها هكومنت البيشنت واقول له لا، طبيعه اكلنا المفروض تكون كذا وكذا وكذا according to health pattern، okay, according to past health او chronic illness as diabetes, hypertension, liver and so on. اوكي، ده هو برضو اللي بيعمل الرابور والكونفيدنس between patient and practitioner. ها what else؟ الاكتيفيتي ليفل والاكسرسايز. Ask the patient about the pattern of life, sedentary or active. Okay, وده ممكن sedentary والactive according to his occupations. Okay, هو how active he or she during average week. Okay, سواء في الwork أو في الhome. هل بي perform regular exercise or not. Okay, ولازم أن instruct the patient إن the exercise it is very important. A regular exercise reduce the risk of heart disease, strengthen the heart, the lung, reduce the stress, manage the weight. Okay, لكن ما اعتمدش يقول لي لا ده انا بقوم يعني شغلي طبيعته ما بقعدش. لكن حتى الاكيوبيشن اللي البيشن فيها ما بيقعدش دي بتبقى stressful, fatiguing for my patients. Okay, انا عايزه حاجه to relax, to relieve the stress, to improve the heart weak lung. So must be perform regular exercise, at least walking. The sleep or rest must be asked about sleep pattern. Okay, a duration of sleep. Okay, how long? We compare this مع age of my patient. If complaint from alteration of sleep pattern or problems during sleeping as insomnia, nightmares. Okay, a nap during the day, okay, and for how long, okay, what rituals of this patient uses to promote sleep, ايه الطقوس اللي بيعملها، بياخد شاور، بيسمع مثلا حاجه في الراديو، في التلفزيون، بيقرا كتاب and so on. Okay, وزي ما اتفقنا هكومبير this with normal sleeping requirement according to his age, adult geriatric and so on. Okay, ها وبعد كده must be used this ritual manner before
before sleeping to improve the sleep pattern, to avoid problems during sleep. Okay. ولازم أأكد إن السليب والريست is very important to relieve الستريس. Okay. ها إيه تاني؟ أسأل على إيه؟ على الميديكيشن والسبستانس يوز. الميديكيشن سواء بياخدها in form of therapeutic manner, okay, prescribed by doctors, okay, or over the counter drug. Over the counter drug زي مثلا البروفين، الاسبرين، الراس نصار and so on اللي احنا بناخدها without prescription. ف must be asked about all details. ليه؟ لان الميديكيشنز والاوفر ذا كاونتر دراج ولو كان بياخد الكحول او كوفي اور اذر كافينيتد درينكس دي may be affect المانر اوف ميديكيشن ان ريليشن تو شيف كومبلين. اوكي ويحصل انتر اكشن اوكي فور ذيس ايه دراجز بريسكرايبد باي دكتورز. فاسك ان ديتيلز اند ان ديبس اباوت الميديكيشن اند سبستانس يوز. السوشيال هيستوري والسموكينج. اوكي هسأل عن السوشيال هيستوري، عن الاماونت، على الديوريشن، if he quitting or cessation of smoking or not, if inhalation deep or superficial, if active or passive smoker or second hand smoker, the types of smoking, all of this data must be assessed. ممكن اسال على الكحول الى حد ما. يا اولاد الكحول انا مش هسال عليه وبالذات according to my cultures الا طبعا اولا في lab investigation may be determined if there is alcohol or not. اوكي اذا انا suspect حاجه معينه مثلا البيشن عنده ليفر سيروزس وسسبكت ان الليفر سيروز may be related to alcohol. اذا انا البيشن ده رايح undergoing سيرجري ولازم هدي انستيزيا والكحول ماي بي انتر اكت. اذا لقيت ان شكل البيشن مثلا ريد اي هالوسينيشن مثلا ان الاودر من الماوس الكحوليك اودر بس مش هساله سؤال مباشر. اوكي ولكن اذا بقى خلاص انا اتاكدت ان هو الكحوليك بيشن ابدا اخد الاماونت والديوريشن والتايب اوف ذس الكحول. اوكي وطبعا دايما بيقولوا ان في هيلسي الكحول وان هيلسي الكحول. ان هيلسي الكحول اخد شويه صغيرين، الشويه الصغيرين دول في بعض ديزيز زي اسكيميك هارت ديزيز واسكيميك سيريبرو فاسكولار اكسيدنت بتبقى ايه شويه هيلسي بتريليف التريمورز. ولكن الان هيلث ان انا بشرب كميات بقت مدمن بقى ولكن برضو اكوردنج لي الكالتشرز بتاعتي بروهابت الكحول انتيك. اوكي لا ده في ميديكيشن ممكن تظبط الدنيا. اوكي سوشيال اكتيفيتي must be asked البيشنز about the outlets of this patient. اوكي for support and relaxation. Okay, if this patient go to the community with his friend, with his family to relieve the stress and the anxiety, but must be asked out of family and out of work. حاجات بقى بيرفه بيها عن نفسه. Okay, هسأل على education and work. Okay, this help identify the area of stress satisfaction for this patient. The main financial support, if this enough for his family or not. اوكي هسال عن الكرنت انكم. اوكي الاديوكيشن والورك انفايرمنت فنتليتد نوت فنتليتد. الورك هنا ممكن يكون في بوليوشن في ستريس اند سو اون. اول اوف ذيس داتا ماست بي اسك. انفايرمنتال هيستوري اراوند ماي بيشنت طبعا سواء في الورك او في الهوم. Gather information about the surrounding of this patient may be related to this environment may be impact on chief complaint. So physical, physical, chemical, neighborhood, psychological, social environment, presence of hazard, pollution, safety measures within the family, water supply, sanitation, presence of animal bird. الانيمال والبرد ممكن يكونوا main causes for a asthma for this patient. ايه تاني؟ هسأل على ايه تاني في lifestyle and health practice. Self-concept and self-care responsibility. Okay, هأسس البيشنت view himself in investigation of all behaviors. Okay, how this patient view himself, how to promote health.
هاو تو بروموت الهيلث عن طريق بيزك هايجينيك براكتس، ريجولاريتي اوف هيلث كير تشيك اب، البريست سيلف اكزامينيشن، اكسيدنت بريفنشن، هازارد بروتكشن، وير سيت بيلت ديورنج درايفنج. اوكي، يبقى انا ماست بي اسك اباوت السيلف كير ريسبونسبيلتي، ايه الميجرز تو بريفنت الديزيز تو بروتكت هيم سيلف. اوكي، and also what about activities can be performed to protect himself, to keep him safe, healthy, to prevent a disease. أسأل على psychological history أو psychosocial history، لأن في many problems within social environment within his family may be affect and may be induce increase diabetic level أو sugar level, blood pressure and so on. وهاو تو كوب، اوكي، ايه الكوبنج ميكانيزم during الستريس. اوكي، هل بي بيرفورم اكسرسايز معينه، بي ويزدرو، اوكي، بي فايت اند سو اون، بي ديناي، بي نيجلكت اند سو اون. يبقى السايكولوجيكال ستيتس اتفقنا ان هي ماي بي امباكت، وهنلاقي فيه كتير من الشيست ديزيز سيريبرو فاسكولار ستروك بيجوا بعد مشكله معينه حصلت مع وزن الفاميلي او وزن الورك اند سو اون. Final component of healthy history, review of system. Review of system يعني همسك كل system وابص عليه، همسك كل system واعمل physical examination، لا. Collection of data about past and present of each patient system include only patient's subjective information, not examiner examination. يبقى ال final step of healthy history also subjective data from patients about major system. همسك كل system واسأله، مثلا ال eye، هقول له ها في redness، في discharge، في irritation، في discoloration، في red color، في halo around the eye and so on. يبقى همسك كل system واسأل patient هل في مشكلة in relation to this system or not. اوكي، وبالتالي هاخد كل السيستم من اول جنرال اوفر اول هيلث ستيت، سكين، الهير، النيل، الهيد، النيك، الاي، الاير، النوز، الساينس، ماوس، بريست، ريسبيراتوري، كاردياك، اوكي، بريفرال، جي اي تي، يورينري سيستم، ميل وفيميل جينيتال اريا، ماسلو سكليتال، نيورولوجيكال، هيماتولوجيكال، اندوكراين. اوكي، ويمكن دايما بنستعمل الفورم ده اهو الاي، هسال لو في بين، ريدنس، لوس اوف فيجن، دبل فيجن، بالارد فيجن، فلاشنج، دراينس، تشينج اوف فيجن، جلاسز اور كونتاكت لينسز ماي بي يوز. يبقى همسك كل سيستم وهنتعرف على الكومن بروبلمز ريليتد تو ذيس سيستم. ويمكن ان شاء الله لما نبدا الفيزيكال اكزامينيشن ات فيرست، اوكي، ها اسك كويشنز ريليتد تو كومن بروبلمز ريليتد تو ذيس سيستم. يبقى اذا انا خدت ايه النهارده؟ هاو تو كولكت الداتا ثرو كومبليت هيلث هيستوري. وات اباوت كومبوننت اوف ذيس هيلث هيستوري؟ فيرست كومبوننت بايوجرافيكال داتا، الشيف كومبليت هيلث هيستوري ريليتد تو بريزنت illness, past history, family history, lifestyle and health practice profile, then finally review of system. Okay. وطبعا من ضمن الحاجات المهمة جدا والجميلة جدا ان انا must be listed how to perform this physical examination. How to perform health system, how to collect the data. Must be considered all guidelines about health history. اوكي، شكرا لكم وبالتوفيق ان شاء الله.